به امام رضا میگم حرفامو، آخه بهتر میدونه دردامو. اربعین نزدیک و آشوبم، میشه آقا بزنی امضامو. اگه مردم چی؟ اگه قبل اربعین چشامو بستم چی؟ اگه مردم چی؟ همه رفتن بس من که دل شکستم چی؟ اگه مردم چی؟ اشکامو ببین، من فقط یک کربلا ازت میخوام، همین اشکامو ببین. نکنه دوباره جا بمونم اربعین، نکنه دوباره جا بمونم اربعین. یه حرم فقط رفیق با